السلام علیکم ناظرین، تہاݙی خدمت وچ حافظ محمد راشد اور تساں ݙیہدے پئے ہو راشد بہار یوٹیوب چینل۔ اڄ تہاکوں ہک ایسے انسان نال ملاوݨ ویندے ہیں، لکھاں دلاں تے راج کرݨ والے، کروڑاں دلاں تے دھڑکن، ملک خان منیر احمد منیر صاحب۔ اساں ہݨ تہاکوں ملویندے پئے ہیں خان منیر احمد خان بلوچ صاحب۔ منیر احمد بلوچ، تساں آپ کوئی گفتگو کریسو جی۔ جی الحمدللہ، صدارتی ایوارڈ دی ڳالھ کر ڳئے وے، او حالی کوئی نہیں ملیا۔ جی۔ انشاءاللہ اونویں تاں جلال پور دے ݙو دوستاں کوں مل چکے، جی۔ لیکن جیڑھا حق ݙٹھا ونڄے تاں او ضرور انشاءاللہ کݙاہیں نہ کݙاہیں حقدار کوں حق ضرور مل ویندا رہندے۔ اور انشاءاللہ ساݙا وی جیڑھا رائٹ ہے، حق ہے، او ضرور ساکوں ملسی۔ باقی پاکستان دے چپے چپے چ اساں ادبی سرائیکی ثقافتی پروگرامیں دے وچ شرکت کیتی ہے۔ دیرہ، لیہ، بکھر، کوٹ ادو، تونسہ، ڈیرہ اسماعیل خان، کوٹ مٹھݨ، جام پور، راجن پور، ٻہوں، چشتیاں، بہاول نگر، دور تک ساہیوال میں ترے پروگرام کر تے آیاں۔ ملتان تاں کئی پروگرام سر، ساݙے علاوہ کہیں تھیندا ہئی، پنجاب لا کالج وچ، ملتان لا کالج، آرٹس کونسل وچ، ٹی ہاؤس وچ، پریس کلب وچ، اور ایندے علاوہ ہݨ کجھ ݙینہہ پہلے کوٹ ادو وچ میݙی دستار بندی تھئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مختار مخلص صاحب ہوریں اتھاں میپکو دے لیبر کلب دے وچ انہاں ٻہوں وݙا پروگرام ارینج کیتا ہے۔ اتھاں میݙی دستار بندی تھئی ہے۔ میں پنڈی آرٹس کونسل وی اور ٻہوں سارے ٹی وی چینل تے، روہی تے، کوک تے، وسیب تے، پی ٹی وی تے، پی ٹی وی ورلڈ تے میݙے انٹرویو اور پروگرام تھی چکے ہن۔ میں منصور ملنگی صاحب نال اور اپݨے استاد محترم سئیں شاکر شجاع آبادی صاحب نال ٻہوں علاقیں دے وچ میں پروگرام کیتے ہن، کٹھے ٹر تے۔ اچھا خان صاحب، الحمدللہ۔ سݨݨ اچ اے ہے کہ تساں ٻاہر ملک وچوں تہاکوں ایوارڈ ملیا ڳئے، تہاݙے کول آئی ہے کتاب؟ جی، ٻاہر ملک وچوں امجد علی امجد صاحب ہوراں اپݨی کتاب بھیجی ہے بھئی اینکوں پڑھ تے ایندے اتے تبصرہ کرو اور ایندے اتے ساکوں ہک مضمون لکھ تے ݙیو۔ ٻاہر ملک وچوں او آئی ہے، کینیڈا چوں، امجد علی امجد صاحب ہوراں بھیجی ہے کتاب۔ اچھا، انہاں نے ول تہاکوں انعام وی؟ جی، بالکل، بالکل، بالکل۔ جی، جی، او وی ماشاءاللہ۔ کتاب نے، او کتاب چھپݨ دے بعد ٻہوں سارے انہیں، میں پنڈی آرٹس کونسل ڳیا، جی۔ اتھاں ٻہوں وݙا پروگرام ہئی، قذافی اسٹیڈیم لاہور دے وچ وی، جی۔ اپݨا اجمل صاحب نال پروگرام تھیا ساݙا، اعجاز افضل عاجز صاحب، او ساݙے اسٹیج سیکرٹری ہن پئے، ٻہوں وݙا پروگرام کرایا انہاں۔ جامعہ اشرفیہ دے وچ ارشد علی خطاط صاحب ہن پئے، انہاں ارینج کیتا۔ قذافی اسٹیڈیم شاکر صاحب وی کٹھے ہن، میݙے استاد محترم۔ جی، ماشاءاللہ۔ اور ٻہوں وݙا پروگرام اساں پنڈی آرٹس کونسل وچ وی کر رہے ہیں، کراچی، جوہر ٹاؤن، اللہ دین پارک وچ، گلستان وچ، جوہر شادی ہال وچ، ایویں ہی کشمیر کمپلیکس کراچی، جی۔ حیدر بزدار صاحب دے کئی پروگرامیں دے وچ شرکت کیتی ہے، ڈی جی خان، ٻہوں دور دور تک۔ جی دوستو، اے تساں انہاں دی گفتگو سݨی ہے اور انہاں کوں جیڑھے ایوارڈ ملے ہن، جیڑھے انہاں کوں سنداں ملے ہن، جو انہاں کوں ٹرافیاں ملے ہن، اساں تہاکوں ݙکھینے ہیں۔ ضرور ثبوت ساݙے کول ہن اور جنہاں کول اتنے ایوارڈ ہن کہ کھڑاوݨ دی کوئی جگہ ہی کینی، فل پر تھئی پئی ہے۔ جی، الحمدللہ۔ انشاءاللہ ٻئے وی ٻہوں سارے ایوارڈ ایسے ہن جیڑھے دا جگہ کینا ہئی، ٻاہر پئن۔ ترٹ ڳئن ٻالیں دے صفائی کرݨ دے دوران، کافی سارے ایوارڈ، شیلڈاں وغیرہ۔ تے ہݨ تک اساں انہاں دے انعام ݙکھینے ہیں، انہاں دی محنت، جیڑھی محنت کیتی ہے انہاں نے، محنت کرݨ توں بعد جیڑھے انہاں کوں انعام ملے ڳئن، اساں تہاکوں ضرور ݙکھینے ہیں۔ جی۔ جی، بسم اللہ۔ اے سر۔ جی، اے پہلا انعام، اے ݙسیسو کݙݨ تہاکوں ملیا ڳئے تے؟ اے technical college training centre institute جلال پور پیر والا اچ ہک یادگار شام منائی ہے نے میرے ناں دے حوالے نال، اور انہاں میری کتاب دی رونمائی وی کرائی۔ اے اعزازی شیلڈ میکوں انہاں پنجاب ٹیکنیکل کالج دے، گورنمنٹ ٹیکنیکل ٹریننگ انسٹیٹیوٹ دے پرنسپل صاحب عطا کیتی۔ اے شاکر شجاع آبادی ایوارڈ ہے سئیں۔ صحیح۔ اے ݙیہدے پئے وے، 2021 اچ وی میکوں ملے، 2022 اچ وی میکوں ملے۔ ڈاکٹر اجمل ندیم صاحب ابن سینا ہسپتال دے جیڑھے ڈاکٹر ہن پئے، جی۔ انہاں دوستاں کرائی۔ اے ݙیہدے پئے وے ٻہوں کافی عرصے توں، 2006 توں محمد بن قاسم اخبار دے چھاپݨ۔ جی، جی۔ منیر احمد منیر بلوچ صاحب، اے ادبی خدمات ہن پئے انہاں دے سئیں۔ تے اے الحمدللہ دور دور تک اے ݙیہدے پئے وے سئیں۔ جی۔ اے بزم بودلہ بہار احباب شاکر دے ناں نال شاکر شجاع آبادی ادبی ثقافتی میلہ تھیا۔ جی۔ اوندے اعتراف فن ایوارڈ اے میݙا منیر احمد بلوچ دے ناں۔ منیر احمد بلوچ صاحب۔ اے سویٹ جلال پور پیر والا دے ساݙے سید ظفر حسین ظفر شاہ صاحب، جی، 2021 اچ اے میݙے ناں دا سپیشل جلال پور ایچ ٹی وی توں، صحیح، میکوں ایوارڈ ملیا۔ اے کوٹ ادو میݙی دستار بندی دے نال اتھاں اے تھیا۔ ماشاءاللہ۔ ڈی جی خان سئیں، اے ݙیہدے پئے وے۔ جی۔ وسیب نیشنل ایوارڈ، اے اوں کانڈھے دے تحت جݙݨ ڳئے ہاسے 31 شام کوں۔ صحیح۔ مطلب ٻہوں اچا لائی کھڑے ہو، جگہ کائنا ہئی۔ اے اوں رات دا اے ایوارڈ ہے۔ جی، جی، ماشاءاللہ۔ وسیب نیشنل ایوارڈ۔ اے ہک سنگنگ دا مقابلہ ہے پیا پریس کلب ملتان دے وچ۔ اے میکوں ایز اے جج منتخب کیتا ہن۔ اے 8 سال توں 25 سال دے ٻالیں دا مقابلہ ہے سنگنگ دا، اوندے وچ میں ایز اے جج اتھاں کے پریس کلب ملتان دے۔ ماشاءاللہ۔ اے ساہیوال ساݙے دوست ہن پئے میاں اطہر فاروق صاحب، ایس پی صدر لاہور رہ ڳئے۔ ہݨ او ریٹائرمنٹ تھی ڳئے۔ ساݙے جلال پور پیر والے وچ وی ڈی ایس پی رہ ڳئے ہن۔ اور انہاں دے دوست ہن پئے ڈاکٹر نصرت علی صابری صاحب۔ اے 2007 دے وچ ہک بہت وݙا پروگرام کروایا ہے انہاں، ہک صوفیانہ شام منائی ہے۔ اے اتھوں میکوں ایوارڈ ملیا۔ اے میری کتاب دی رونمائی دے، گھنڈ کھلائی پیار دے پاندھی، جیڑھی میری ݙوجھی کتاب چھپی ہے پیار دے پاندھی، اے اوندی گھنڈ کھلائی دی ملی۔ اے صدیق خان کانجو ہال دے وچ بہت وݙا مشاعرہ کرایا امان اللہ ارشد صاحب دے نال، ہک شام منائی ہے تے اوندے چ اے ساکوں ایوارڈ ملیا۔ جی۔ جی دوستو، اساں اگر ہک ہک ایوارڈ تہاکوں ݙساوݨ پئے ونڄوں تاں اڄ گھنٹے دی مووی بݨ ویسی۔ جشن بہاراں۔ تے اساں تہاکوں ایویں شارٹ کٹ ݙکھا ݙینے ہیں۔ جشن بہاراں سلیم ستار صاحب، اے ڈاکٹر محمد علی صاحب کبڈی دا پاکستان آرمی تے پاکستان واپڈا دے درمیان بہت وݙا میچ کرایا۔ دیوان ناصر عباس بخاری ساݙے تحصیل ناظم ہن، انہاں میکوں دستار بندی کرائی اور اے ایوارڈ ݙتا۔ پاکستان آرمی تے واپڈا دے کبڈی میچ تے میکوں انہاں پڳ ٻدھوائی اور اے انعام ݙتا۔ اے ٹوٹل ݙیہدے پئے وے اتے اے سارے میکوں ایوارڈ ملے الحمدللہ۔ اچھا، اے حکومت دی طرفوں نواز شریف دی تصویر وی آندی پئی ہے اور شہباز شریف دی وی۔ نواز شریف دی طرفوں جیڑھی نظردی پئی تہاکوں، اے میکوں 5 مرلے دا پلاٹ لکھ تے ݙے ڳئے ہن، لیکن شومی قسمت اڄ ݙینہہ تئیں ملݨ اچ نہیں آیا۔ صحیح، صحیح۔ انعام دے وچ ملیا ڳیا ہے مشاعرے دے وچ۔ ہاں، اے ملیا ہا، لیکن اے پتہ کائنی اے کتھاں ساݙا پلاٹ۔ ساکوں آکھ تے ڳئے ہن، اڄ تئیں واپس نہیں ملے۔ نون لیگ والے۔ میکوں صدر وی بݨایا ہن ضلع ملتان دا، کلچرل ونگ دا، اور میرے کول سند ہے پئی، اور اے وی میکوں 5 مرلے دا پلاٹ۔ اے تاں جیلے انہاں کوں ووٹاں دے دوران انہاں کوں ضرورت ہوندی ہے۔ بالکل، بالکل۔ ووٹاں دی لالچ تے صرف او آیا ایں حوالے نال۔ دوستاں کوں پروموٹ کیتا نا، لیکن اڄ ݙینہہ تئیں کوئی شے اوندے چوں ملی کائنی۔ جی دوستو، اڄ وی تساں حکومت دے بارے سݨدے پئے ہو کہ جیلے ووٹ ہوون تاں ول پیو بݨا گھنن۔ اگر ووٹ نہ ہوون۔ قاسم نون صاحب الحمدللہ میرے نال ڈھیر ساری ہیلپ کریندے رہ ڳئے۔ اور ملک اکرم کنوں صاحب وی۔ باقی جیندے کول جتنا تھی سڳے انہیں ضرور کیتی۔ اچھا، اے تہاݙے کول تلے وی انعام لڳے کھڑن، اے محفل مشاعرہ موسیقی اور اوں دے بعد اے سرائیکی مشاعرہ۔ جی بالکل۔ جی ماشاءاللہ۔ اے 2013 دا ہے سئیں۔ آرٹس کونسل ملتان، 2014 آرٹس کونسل ملتان، 2015 آرٹس کونسل ملتان، 2016، 2017 میں باقاعدگی نال انہاں دا ممبر ہم، مشاعرے پڑھدا رہ ڳیا۔ نی اخبار چینل 5 دی طرفوں اے 18واں سالانہ ہے مشاعرہ۔ اے میں جناب خواجہ سلیم ستار صاحب، چیئرمین میونسپل کمیٹی جلال پور پیر والا نے یوم پاکستان دے حوالے نال وݙا ہک پروگرام کرایا۔ الحمدللہ جے جتنا پن، اے جتنا ایوارڈ میرے ضائع تھی ڳئے۔ اور ٻئے وی پن تے میں جیڑھے تہاکوں جیڑھے نہیں رکھ سڳے، جا کوئی نہیں رکھا۔ جگہ رکھ کائنا ہئی۔ اور انہاں نے مسلسل ہر سال انعام جیتے، ایوارڈ جیتے۔ کتاباں چھپوائن شاعری جا۔ اور میرے لکھے ہوئے ݙوہڑے گیت اکثر گلوکار گاندے رہے۔ اچھا جی، اے تہاݙے جیڑھے ساݙے ویورز ہن، تہاݙے چاہݨ والے ہن، اگر کتاب گھنن تاں انہاں دا ناں ݙسیسو۔ بالکل، بالکل سر، میری پہلی کتاب چھپی ہے اکھریں دے پھل، ݙوجھی کتاب چھپی ہے پیار دے پاندھی، تریجھی کتاب چھپی ہے اکھیں پاݨی پاݨی، 208 صفحے دی۔ اے ہݨ 2021 اچ چھپی ہے اور اوندی رونمائی دی تقریب وی الحمدللہ کوٹ ادو اچ کرائی ہے۔ اچھا سر، اے ݙساؤ ہا کہ میں سݨے کہ تہاݙے جیڑھے گیت ہن لکھے ہوئے، کافی اکثر گلوکاراں نے گائے۔ منصور ملنگی صاحب گاوے، اور اوندے دے علاوہ کوثر جاپانی گاوی ہے، تاکی دل والی کھول جانیاں، نہ در در رول جانیاں۔ اور زاہدہ نتلی والی میرا ترے گیت گاوی ہے، سخاوت گاوے، شرافت گاوے، ایہو ارمان ہے تیں وی توڑ نہ نبھائی۔ اور ایندے علاوہ سجاد ساقی صاحب گاوے، مونجھے مار مکائے ساکوں تیں حال وی نہیں پچھیا۔ اور ایندے علاوہ شاہد اقبال خان گڑھی صاحب ترے گیت گاوے، ذوالفقار زلفی صاحب گاوے، شہزادی کنول۔ ماشاءاللہ۔ تمام دوستو، اتھاں سݨدے پئے ہو کہ انہاں نے جیڑھے گیت لکھن، ملک پاکستان دے نامور گلوکاراں نے، سارے گاندے رہے۔ جی، انہاں نے البم وی کروائے، انہاں نے اسٹیج تے وی ڳائے، ماشاءاللہ کمال کر کے انہاں نے ٻہوں پیارے گیت لکھن اور کمال دی انہاں دی شاعری اتنی سرائیکی دے وچ اتنی پیاری شاعری ہے کہ جیندی شاعری گھنݨ کیتے لوگ ٹر کے آندن۔ جی، انہاں نے ہݨ فوراً ہی، انہاں کوں بڑا مشکل نال انہاں ٹائم ݙتے ساکوں۔ ہݨ انہاں نے فوراً اے سی صاحب کول ونڄݨے، اتھاں کنے کوئی انہاں دے پروگرام ارینج کرݨے 23 مارچ دے حوالے نال۔ انشاءاللہ اوں پروگرام میں شرکت کریسوں۔ جی خان صاحب، ہݨ اینڈ کرݨے پئے ہیں، تساں ݙو چار اپݨے کوئی شعر سݨیسو ضرور۔ ہیں ہک شعر دے اتے میکوں کجھ عرصہ جیل بھوڳݨا پئے ڳیا۔ جی، جی۔ جو میں سچ لکھݨ کنوں رہندا کائنی، تے میں لکھ رکھیا جو اربیں دے فنڈ ہن، لکھ کائنی ملیا۔ ہائے ہائے۔ حکومت اے خود گھدے، چک کائنی ملیا۔ عشر تے زکواتاں وزیریں ونڈائے نے، منیرݨ غریبیں کوں ککھ کائنی ملیا۔ ہائے ہائے ہائے، واہ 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 واہ۔ اور ٻیا ہک شعر ہے میں محبت نال آخر اچ پیش کریندے پیوں جو کوݙیاں ساویں پھل نی ملدے۔ واہ واہ واہ۔ ہر گلوکار، عربی ملنگی خاص طور تے اینکوں سوہݨے رنگ اچ ڳا ڳئے۔ جی۔ جو کوݙیاں ساویں پھل نی ملدے، جی۔ بے شک جتنا رل نی ملدے۔ یار منیرݨ روح دا رشتہ ہے، یار بازاروں مل نی مل نی وکدے۔ والسلام۔ بالکل۔ اے ساݙے بھائی ہن پئے حافظ راشد صاحب، انہاں دے چینل کوں سبسکرائب کریسو اور اونکوں سݨسو، لائک we کریسو، محبت کریسو اور انہاں نال سنگت نبھیسو۔ جی دوستو، اے پاکستان زندہ باد، سرائیکستان۔